እትዝመጽእ ወለዶ መጽዩሎ ተንሱ በዓጀብ ምቀበሎ ሃየ በትዝርድኦ ዝፈልጦ መርሓባ ብድሓን ምጻእ ዌልካም ቪልኮመን ቤንቬኑ ቤንቬኑቶ ንበሎ ዓቦ ንግበር ሓቦ ማያውዒና እግሩ ንሕጸቦ ነብላዓዮ ነስትዮ ነጽግቦ ነማምቆ ጋብን ደርቦ ነሰንዮ ነኽብቦ በትሩባ በትጐቦ ምስ ዓበየ ኽዓጅቦ ይምሃር የጽንዓዮ የምብቦ እቲ ባህሊ እቲ ታሪኽ ዓደግቦ ዓደረኻ ንብሎ ንላቦ ዓደረኻ ኣሕሊፍካ ኸይትህቦ ንሓላፍ መገዲ ንወደቦ سلام ابو ملع عالم كنكم نمدبات مستيات بيتنا ابو مكتتال اتركبو كبرات تخاتلتنا كما يتوعلو نايلومي سلسته سنه خلت تشحن 22 تحستنا حجي كجمري مكتتالكم نعدم بوليس مرمرت اكلات بحجز مسارح تكنولوجي خن بكاميراتات ويون بنهزبي متحببار فصم كفتح زيك عليه ናይ ሰባት ሃንደበታዊ ምስዋርን ፍጻሜ ገበንን ብዙሕ እዩ ካብቲ ብዙሕ ውሑድ ከዓ ገሊኡ ኣዝዩ ዝተሓላለኸ ንመርመራ ኣሰር ክህብ ዝኽእል መበገሲ ዝተሰኣኖ እዩ እምበኣር ኣብ ጀርመን ካብ ዝተራእዩ ምስዋር ሰባት ወይ ገበናት ንምፍትሖም ዓቐብ ኮይኖም ናይ ዝተረኽቡ ገለ ጉዳያት ብምትሕብባር ሓፋሽ ህዝቢ ጀርመን ኣሰር ክርከቦም ብምባል ኣብዚ ክልተ መዓልትታት ብመንገዲ ቴሌቭዥን ዝተዘርግሑ ገለ ፍጻሜታት ነይሮም ካብቶም ዝቐረቡ ኸዓ ናይ ሓንቲ ኤርትራዊት ጉዳይ ተላዒሉ ነይሩ ብስራት ተወልደ ሃብቱ ጓል 20 ዓመት እያ ኣብ ጀርመን ኣብ ሆምቦርግ ዝበሃል ከባቢ ኸዓ ምስ በዓል ቤታን ሓደ ውላዳን ኣብ ሓደ ናይ ስደተኛታት ዝዕቀብሉ ማዓስከር ትቕመጥ ነይራ ብስራትን በዓል ቤታን ክልቲኦም ኤርትራውያን እዮም እዞም ክልተ መጻምድቲ በኽሪ ውላዶም ምስ ተወልደ ድሕሪ ገለ ሳምንታት ግን ኣብ ቤቶም ሓደ ሕርኽርኽ ዝብል ስምዒት ተፈጢሩ ሓደ ነዛ ስድራ ቀረባ ዝኾነ ውልቀ ሰብ እቲ ዝተወልደ ህፃን ውላዱ ምዃኑ ኮማጎት ወይ ክነግር ስለ ዝጀመረ እቲ ሓዳር ክነቓንቕ ጀሚሩ ዛዕባ ኣቦነት ከጠራጥር ስለ ዝጀመረ ኸዓ ብስራት ክልቲኦም ማለት በዓል ቤታን እቲ ብደገ መጺኡ ውላደይ ዝበለን ብሓባር ናይ ኣቦነት መረጋገፂ መርመራ ማለት ናይ ዲኤንኤ መርመራ ክገብሩ ደለየት ብድሕሪዚ ብስራት ብዕለት 14 ጥሪ 2019 ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ናብ ከተማ ካስል ክትገይሽ ምዃና ንሓደ መቕረባ ትሕብሮ እቲ መቕረባ እውን ካብ ሰዓት 5 ክሳብ ሰዓት 6 ናይ ድሕሪ ቀትሪ ኣብ ዘሎ ግዜ ክሳብ ናይ ከተማ ቫበርን መዕርፎ ባቡር ምድሪ ከም ዘፋነዋን ነቲ ሒዛቶ ዝነበረት ጸሊም ናይ ቆልዓ ጀረሎን ተሰኪሙ ናብ ባቡር ከም ዘሳፈራን ይገልጽ እዚ ኸዓ እቲ ብስራት ምስ ውላዳ ንመወዳእታ እዋን ዝተራእሉ ዕለት ኮይኑ ክሳብ ሕጂ ተታሒዙሎ ብስራትን ውላዳን ግን ካብቲ ንመገሻ ዝኸድዎ ከተማ ካስል ናብ ገዝኦም ኣይተመልሱን ፖሊስ ከዓ ገበን ተፈጺሙ ክኸውን ኣለዎ ኢሉ ስለ ዝገመተ ዝረኣየ እንተሎ ብምባል ንህዝቢ ሓበረ ብወገን ፖሊስ እውን ነዛ መንእሰይ ምስ ውላዳ ንምርካብ ብዙሕ ጻዕሪ ተኻየደ ይኹን እምበር ዝኾነ ኣሰር ክርከብ ኣይከኣለን ስድራን መቕረብን እዛ መንእሰይ ዝረኣየ እንተሎ ዓይኒ ይብራህ ክብሉ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ፌስቡክ ንዝሓለፉ ዓመታት ክልጥፉን ሓገዝ ክሓቱን ጸኒሖም በዚ ምኽንያት ንሕና እውን ኣብ ናይ ፌስቡክ ገጽና ዝረኣየ እንተሎ ኢልና ነርና እዚ ኩሉ ተፈቲኑ ግን ብስራት ምስ ውላዳ ኣበይ ከም ዘለዉ ዝሕብር ኣሰር ተሳኢኑ ብስራት ግን ናብ ከተማ ካስል እንታይ ክትገብር እያ ኸይዳ ኣብ ካስል ከ መቕረብ ቤተሰብ ወይ ዓርከ መሓዛ ነይሮማ ድዮም ወይስ ናብ ካስል ሌላ ናብ ካልእ እያ ኸይዳ ዝተፈልጠ ጉዳይ የለን ብስራት ብሓቂ ውላዳ ሒዛ ናበይ እያ ተሰዊራ ብድሌታ ዶ ወይስ ተገዲዳ እያ ክሳብ ሕጂ ድምፃ ኣጥፊኣ ዘላ ብህይወት ከ ትህሉ ዶ ዝብሉ ከበድቲ ሕቶታት ንፖሊስ ይኹን ንመቕረባ ክምለሱ ዘይከኣሉ ዓበይቲ መስገደላት እዮም በዚ ኣጋጣሚ መስትያት ቤትና ንብስራትን ውላዳን ዝኾነ ኣብ ካስል ይኹን ወይ እውን ኣብ ካልእ ርእያ ነይረ ድሕሪ 14 ጥሪ 2019 ኣብ ከምዚ ቦታ ረኺበያ ነይረ ዝብል እንተሎ ንፖሊስ ክሕብር ትጽውዕ መን ይፈልጥ ብስራት እውን ኣጋጣሚ ነዚ መደብ ትከታተሎ እንተላ ስድራኣ ተሸቂሎም ስለ ዘለዉ ብዝቐልጠፈ ድሃይ ክትገብረሎም ነተባብዓ ሰዲኤፍ ዝተባህለ ዓብዪ ጀርመናዊ መደበር ቴሌቭዥን እምበኣር ንጉዳይ ብስራትን ውላዳን ዓብዪ ኣቓልቦ ሂቡ ምስ ፖሊስ ብምትሕብባር ኣብ መደባቱ ኣቕሪቡ ንህዝቢ ምትሕብባር ክገብር ተማሕጺኑ ኣሎ
دحرتي مليونات استعزبوا ناي تلفزيون مدبر انتاي وصيت وي تسفا ترخيبو كسب حجي استفلت انا غرقو انت زيله بزحات مع قناه زينا جن ناي بسرات سلي اسنين بزعبه هلواتا يحتى اللوا اب جرمن عمتاوي اشحات زخونو سبات طفي ام تباهيلوم كم زدلايو جنكا اب معلتات وي اب اوارح زول لغيزي زبزحو بهوت كم زركبو صبصبات يحبرو كاباتهم اتوم نعمتات بزي ولا حدا اثر زسورو جن بقطري وحدات يوم حما اقاطا مخينو بسرات حنت خباتهم كوينالا جلسبات اب محبراوي هوتوم طقطم زبزحهم كاب قربا مقربهم چنقت مزخبدوم كاب زخونه زفلطوم سبت خويلم وي نفسهم اغليلم اب رحق زبلوا بوتا مننتهم قيرم كنبرو زفتنلو اب حدا هاجر انهالوون كيترخبو عمرهم ملو تحبيهم زنبرلو مس زلو ناي تكنولوجي معبالن زلو ناي انبابرا كنوتاتنجن ابز اوان بفلاي اب اوروبا نفسخ حبي كامنبر بفلاي كاب بوليسن منغستن مخوال ازيو كبيديو كما بسرات زعما سلام من سيات تكنستيو مخا كاب ايرترا زمصت كمخانا كساب كندز مستير كتسرح تصبي يكونن بسرات نفسا كتكول انت دليتون ناي ولادا نغرالو او اوروبا زخون قلعا نبيت مرتك خيد كم زلو زقدد حقلو قداي نايت عنا وحسناتون الو اب جرمن زخون والكسب بزي نايت عنا مدحن يخون ورقة من النت كنبر فتصوم اي كألنيو سلازي بسرات بهوت انتلا مس ولادا زلات تخونتات اتحساسا بي زخون مالتيو اقدمنا كم زبلنا يوغن حجون مغربن بوليسن متحببار يدالي سلازلو زرعين تلو متحببار كقبر نتوع نحنا بوغنا نايلو ممدبنا نبسراتن ولادان وفينا يلنا بفلاي نبيت سباقا أبقربا دهاي كرخبو تمنيتنا نقل تسألهم كبرات خطاتلتي مستيات بيتنا نلو معربي سلسة سنة خلت تشحن عسران كلتن زد دالنا يتحستو مدبنا زغط كتاتلو تسنحكو مينيرو تسبح بخال أرستخسابنا الرخب سلام الرسات بعينو تفولين مجمران زخونا وعلا نسانا عستو حرقل تشحن عسران كلتان كتك عنا كان دي تيمانا يتو وعلا ترانيس أبرس أب مسرح ديموكراسن أبركتو الرسات أب مسبار عفنا سرعة تقرفن زبل كخوينيم وعلا زقبر اللبوتا أو واشنطن دي سي كاتوليك انفرس تخوينو كاب فادوسن فرعان كساب سعاشد شن فرعان دحر قطري باقالن بمانزان ككاهديم بدحرزي نتساتفتو وعلا نهدرار قبجة كهلوان نايم اب مودة اتادما بتم هو بانس نتباباوين هاجرنا يوهانس تكابو فورونيكا سلومون كم اون عندي تعوباين يمزنقا عمشت كاب ساعة شعاته كسابو قحتا ساعة كلتا كهلوان نايم بدحان متسو ساتلايت تلبجن الرسات مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل ارتران من صغراء استفال عليه تصحفات تنك اساس المسلطاتن كعدم محتساتن حيزا بذكر اسكب راب ان ترى الوقت التقرب مدبيا كفوتي لساني من يوز عطواني هاي سجد اني عبتا قوت ملاخي قطاوخ يقنا مستلي فتحي